بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. صاد ألف زبر صا. صاد ألف زبر صا. صاد واو پیش صو. صاد واو پیش صو. صاد یا زیر صی. صاد یا زیر سی. صا صو صی. صاد سو سی. ضاد ألف زبر ضا. ضاد ألف زبر ضا. ضاد واو پیش ضو. ضاد واو پیش دو. ضاد یا زیر ضی. ضاد یا زیر دوی. ضا ضو ضی. ضاد دو دوی. صا صو صی. ضاد سو سی. ضا ضو ضی. ضاد دو دوی. طا ألف زبر طا. طا ألف زبر طا. طا واو پیش طو. واو پیش تو. طا یا زیر طی. طا یا زیر توی. طا طو طی. طا تو تی. لا ألف زبر لا. ألف زبر وا. لا واو پیش لو. واو پیش لو. لا یا زیر لی. را یا زیر دوی. لا لو لی. وا لو زی. طا طو طی. وا تو تی. لا لو لی. وا لو زی. عين ألف زبر ع. عين ألف زبر آ. عين واو پیش عو. عين واو پیش او. عين یا زیر عی. عين یا زیر ای. ع عو عی. غين ألف زبر غا. عين ألف زبر غا. غين واو پیش غو. عين واو پیش گو. غين یا زیر غی. عين یا زیر غی. غا غو غی. غا غو غی. ع عو عی. آ او ای. غا غو غی. غا غو غی. صا صو صی. صا سو سی. ضا ضو ضی.
Wadudi. طا طو طي Watuti. ظا ظو ظي Wazuri. ع عو عي Aui. غا